فائنلی، فائنلی، فائنلی گائز، پاݨی جیڑھا نا وݙی کوشش دے بعد جیڑھا نا اتھوں نکل ڳئے، ہݨ تھوڑا جیہا بچا کھڑے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں ہاں تہاݙا اپݨا جام عمران تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل جام عمران آفیشل۔ تے دوستو، امید کرینداں کہ تساں سارے دوست بھرا ٹھیک ہوسو، خیر خیریت نال ہوسو۔ دوستو، اے ݙیہدے پئے ہو، اے اتھوں لیکا ڳیا پئے، میݙے خیال اچ کوئی نانگ وغیرہ اتھوں ٹپیا۔ تے ہݨ پتہ کائنی، میں ݙٹھا کائنی، زیادہ غور نہیں کیتا، پتہ کیا ہے۔ کیونکہ ہݨ ٹپ ڳیا ہووے، پتہ کائنی، میں تے اتھاں ویڈیو اچ لڳیا پیا رہ ڳیا۔ پاݨی کڈھی اوݙے گھٹیاں وغیرہ مار کے، تے میں کہ ہݨ پاݨی جیڑھا نا ختم تھی ڳئے، ول میں تہاکوں ماحول ݙکھلاواں کہ ہݨ کیویں تے کیا کیا تھئے، اساں کیا کیا کیتا گھر کوں بچاوݨ دی خاطر۔ اے ݙیہدے پئے ہو، اتھاں پہلے کائنا ہوندی ہئی میݙی ویڈیو اچ اے بند، تے اساں ہیکوں اتھاں ݙے ݙتی ہئی۔ رات دا 12 وڄے ساکوں فون آیا کہ یار پاݨی آندا پئے، تساں ݙو اپݨا قابو تھیوو، تے اساں اے ݙیوݨ شروع کر ݙتی۔ باقی اے گھر دے پچھوں جیڑھا نا اے پہلے دی ݙتی پئی ہئی، تے اوندے بعد اتھوں اساں ݙیوݨ شروع کر ݙتی ہئی۔ تاں اے تے ݙے ڳیوں، باقی اتھاں جیڑھا نا اتھوں مٹی چاتی اساں، ہݨ اتھاں وݙا جھک ہے پیا۔ اگر میں جیڑھا نا ایݙیں گھر ونڄاں تاں ول ڈھیر سارا جھک ہے پیا، تساں خود ݙیہدے پئے ہو۔ اتھاں پاݨی ہیں واسطے کھڑے تھیا، ڈھیر سارا جھک ہے۔ تاں اتھاں سکھ چین ہے پئی، اتھاں میں روزانہ ویڈیو بݨیندا ہامی۔ تے باقی ݙیہدے پئے ہو اے واڑ شودے ختم تھی ڳئے۔ تے مٹ وی وݙا ہے پیا، ہک منٹ میں تہاکوں اتھاں ݙکھلینداں، پہلے اینکوں پکڑ گھناں۔ اتھاں لت رکھیندے پئے ہیں۔ ݙیہدے پئے ہو اے مٹ ہے، پاݨی آلی کار بݨیا پئے۔ اے ݙیہدے پئے ہو۔ تاں اے پینگھ ہے پئی، اتھاں میں کل جھوٹ ڳیا، لیکن ول ٻہہ کے تہاکوں ݙکھلینداں۔ ٻہہ ڳیا دوستو۔ تے اللہ خیر کریسی۔ تے ہیں پاݨی دے وچ جیڑھا نا نانگ وی وݙے ڈھیر سارے ہوندن۔ تے بس میں وداں، میں کہ تہاکوں ماحول ݙکھلاواں، میں وچ گھریا وداں۔ اے ݙیہدے پئے ہو۔ ہݨ ڄلدے پئے ہیں گھر دے پچھوں، اتھاں وی تہاکوں ماحول ݙکھلیندے ہیں۔ گھریا میں کائنی، لیکن تہاکوں ݙکھلاوݨ دی خاطر میں گھر وینداں۔ مٹ وݙا ہے پیا، اے ݙیہدے پئے ہو۔ اینکوں ایݙے چا چھوڑیندے ہیں۔ تے میں گھر آیا، لیکن اتھاں گھریا اڄ تک کوئی کائنی۔ اے ݙیہدے پئے ہو۔ تاں اتھاں وی پُسی اساں ݙے ݙتی ہئی۔ تے ہوندے بعد اے جیڑھا نا اڄݨ وی کجھ اتھاں مٹ ہے تے تھوڑی نظردی پئی ہے۔ ہیں تک نوں رکھ تے اے تک پاݨی ہاوے۔ اے ݙیہدے پئے ہو، اتھیں ٹپدا پیا ہے اتھوں۔ اے اتھاں ہیندے وچوں نکلدا پیا ہاوے۔ تاں اے میں اتھیں ݙے گھدا، تساں ویڈیو وچ وی ݙٹھا ہوسی۔ تے ہیندے اتے وی نانگ تھی سڳدن چڑھے ٻیٹھے ہوون، کیونکہ پتہ نہیں لڳدا۔ جݙݨ وی لوڑ ہوندے ول اتے نانگ چڑھ ٻہندن۔ تے بس ہݨ پچھوں ڄلدے پئے، اتھاں وی تہاکوں ماحول ݙکھلیندے ہیں یار۔ گائز، ݙیہدے پئے ہو، اے ساݙے ہمسائیں دے واڑ ہن وے پئے۔ تاں اتھاں اے ݙیہدے پئے ہو سڑے کھڑن۔ بس اے نہیں بچدے ہݨ، صرف ساول ہی نظردی پئی ہے۔ تے بس اے ختم تھیا کھڑن۔ اتھاں دوستو اے تک پاݨی لڳیا کھڑا، اے تک پُسی ہے، وݙی ہے۔ اے ہک جوان جیݙی پُسی ہے، ویڈیو وچ ایویں نظردی پئی ہے۔ جوان کنوں وی ڈھیر ساری وݙی ہے اتے۔ اے ݙیہدے پئے ہو دوستو، تاں اے جیڑھا نا اتھاں پاݨی وی ڈھیر سارا ہا پیا، تاں اے وگھا تے کائنا نظردا پیا ہا۔ کل میں تہاکوں کلتھوں والی ویڈیو وچ یا کل والی شاید ݙکھلایا ہووے، تاں اے یکا اتھاں پاݨی ہاوے وے۔ ہݨ اے ٻناں ظاہر تھی ڳئے، کیونکہ پاݨی اساں گھٹیاں مار کے کڈھ ڳیوں اتھوں۔ تے باقی اللہ خیر کریسی، ہݨ زیادہ پاݨی کائنی۔ تے ہاں، دعا لازمی کریسو، اگر ٻیا پاݨی آ ڳیا تے ول جہیں دا نقصان ہے پیا۔ تے ساݙیاں جہیں نہ ڈھہہ ونڄن۔ تے ہݨ اساں ویسوں جتھوں جیڑھی بند وݙی ترٹی ہے تے پاݨی یکا ڳئے پیا، جا تے اگر او بند نہ ترٹدی تاں ساݙے گھر ڈھہہ ونڄن ہا، گر ونڄن ہا، مطلب کہ تباہ تھی ونڄن ہا۔ اوہا بند ترٹ پئی ہئی تے ول ساݙے گھر بچ ڳئن۔ تے باقی اتھاں ڄلسوں کہ او کیویں ترٹی ہے، کہ جیڑھی بند ہئی، کتنی ترٹی ہے، سارا سسٹم تہاکوں ݙکھلیسوں۔ تے بس میں کہ اڄ اپݨے دوستیں کوں وزٹ کروا ݙیواں کہ کتنی پاݨی آئے۔ تے ہݨ تھوڑا جیہا کھڑے، واڑ ساݙے اوویں نہیں بچدے، بس ایویں ختم تھی ڳئن۔ واڑ چکیاں دے نہیں بچدے، جیندے پاسے وی پاݨی گھر ڳئے۔ باقی پورے پاکستان دے وچ پاݨی گھر ڳئے۔ پہلے جݨ بارش آندی رہ ڳئی، اساں تہاکوں آہدے رہ ڳئے اساں کہ دعا کرو پاݨی نہ آوے، کیونکہ بھلی پورے پاکستان وچ پاݨی ہے پیا۔ تے یار پاݨی آ ڳیا ہا، ہݨ کیا کر سڳدوں؟ اللہ پاک دی جیویں مرضی ہے اوویں تھئے۔ تے باقی پاݨی ایݙے وی ہے پیا، اتھاں میں تہاکوں ݙکھلینداں۔ اے تک پاݨی آ پیا، پُسی وݙی ہے، ݙو جوانیں جیݙی ہے پئی اتھاں۔ تے گائز، اے ݙیہدے پئے ہو بجری دے کٹے ہن پئے، تاں لڑھے کائنی، باری ہن پئے۔ تاں اے میݙی پینگھ ہے پئی، اے پاݨی دے وچ کائنی کھڑی رہ ڳئی، ایں جا تے میں لا ݙتی تے اگر اے میں اݨ لہائی ہے۔ اے یار تہاکوں میں ماحول ݙکھلا گھدے تے ہݨ ڄلسوں اوݙی بند ݙو، اتھاں وی تہاکوں ݙکھلیسوں او نویں ویڈیو وچ۔ تے اڄ دی ویڈیو تہاکوں کیویں لڳی؟ اگر چنڳی لڳی لائک کمنٹ لازمی کرو، تے اگر کوئی دوست ہیں چینل تے نواں ہے، چینل سبسکرائب کرو، بیل آئیکن تے کلک کر تے آل تے کلک کرو تاکہ اساں جیڑھی ویڈیو اپلوڈ کروں تساں کنے آسان نال پہنچ ونڄے۔ تے ہݨ ملسوں کوئی نویں ویڈیو وچ۔ اللہ حافظ۔